کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ما من رجل يموت فيقوم على جنازته 40 رجلا لا يشركون بالله شيئا الا شفعهم الله فيه، کہ اگر یک مردم وفات بو، آئی نماز جنازہ 40 مردم اوشتات، آ 40یں مردم موحد بوتا، تو اللہ رب العالمین ایشانی سفارش قبول کن۔ پرچہ اے مردم کہ جنازہ وانا، ایشانی مقصد ہمشی، اے گوں اللہ فریاد کنا کہ اللہ مئے میت گناہ ہم ببخش، آئی درجات بلند بکن۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگر یک جنازہ مردم 40 بوتا، آ 40یں جنازہ مردم موحد بوتا، آ فریاد کن اللہ رب العالمین کرا آئی واسطہ دعائے بخشش لوٹا، امیدیں کہ اللہ رب العالمین ایشانی سفارش قبول کن۔ دگہ حدیثے تہا ہستیں کہ اگر 100 مردم بوتا، اللہ رب العالمین آہانی سفارش قبول کن۔ یعنی ہرچی کہ حدیث سے صفے یا 40 مردم ہے یا 100 مردم ہے، اے ہمیں دلالت کنا کہ جنازہ مردم چہ اندازہ گیشتر بن، چمود شتریں۔ بلے مثلاً جنازہ صف ہاں اگر کم مردم بوتا، مردمش کم از کم سے صف بکا یا پنچ، بلے ہنچو جنازہ مردم مثلاً باز ان مردم پشتا مرو مچاری، بلے ہشت صفاں یا ہپتاں، دہاں یا نہاں، یعنی صف کہ باز بوتا، یعنی چیز ضروری و المی نہ ہے۔ یعنی کم بوتا، بعد مردمش تا بکن۔ بلے اگر باز بوتا، گڑا ہچ مسئلہ نہ ہے، ضروری نہ ہے کہ تا ببا۔